فقير، ڏس ته آخر منهنجي قسمت ۾ ڇا لکيل آ؟ جيڪو به ڪم ڪيان ٿي، ان ۾ ڇو منهنجو مقدر ئي نٿو کلي؟ بلڪل ڍارو هڻان ٿو. ڍارو هڻان ٿو، فقير توکي سڀ ڪجهه ٻڌائيندو. ها. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارهان. بسم الله ڪيان. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارهان. اما وڏي ڏس ڍارو هٿ تي بيهي ڪونه ٿو ڀڳو وڃي ٿو. تنهنجو مقدر ايڏو خراب آهي. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارهان. اما جي جي ڳالهه ٻڌ. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي پر ڍارو ڪڏهن ڪوڙ ڪونه ڳالهائيندو منهنجي اما. فقير جيڪي ڳالهه ڪري ان جي ڳالهه تي يقين نه ڪر پر ڍارو جيڪي ڳالهائي نه ان تي يقين ڪر. هون آه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻاران. اما وڏي ٿوري واهه اوري ڪر جي فقير چوي اونئين ئي ڪر. تنهنجا ڪم سولا ٿي ويندا. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻاران. اما وڏي ڳالهه ٻڌ. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي پر ڍارو ڪڏهن ڪوڙ ڪونه ڳالهائيندو منهنجي اما. ڍارو جيڪو چوي اهو ائين سمجهه پٿر تي ليڪ آهي. فقير جي ڳالهه تي يقين نه ڪجان پر ڍارو جيڪو چوي ان تي يقين ڪجان. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارا مان وڏي ٿورو هٿ اوري ڪر مان بسم الله ڪيان بسم الله ڪيان. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارا مان وڏي ڳالهه ٻڌ فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي پر ڍارو ڪڏهن ڪوڙ ڪونه ڳالهائيندو منهنجي اما. فقير چئي ٿورو هٿ اوري ڪر تون اوري ڪر. فقير جي چئي اما فقير تون اونئن ئي ڪر. جيڪڏهن ائين نه ڪندي ته ڍاروس به ڪونه لڳندو. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارهان. اما جي جي ڳالهه ٻڌ. جي جي ٻڌاء. ڍارو توکي فقير اهڙو هڻي ڏيندو تنهنجا هر ڪم سولا ٿي ويندا. پر فقير جو هڪڙو انگل توکي مڃڻو پوندو. ها واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارهان. اما جي جي تري ٻانهن اوري ڪر. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي. فقير ڪوڙو ڪوڙي جو پٽ آهي پر ڍارو ڪڏهن ڪوڙ ڪونه ڳالهائيندو منهنجي اما. واهه وڏا پير ڍر ڍارا حال حقيقت پئون ٻارهان. اما جي جي ڳالهه ٻڌ. جمعي جي ڏينهن رات جو گهر جي پويان هڪڙو ٺڪاء ٿيندو پر ان ٺڪاء تي تون نه وڃجان. ان ٺڪاء کان پوء ڪلاڪ رکي وڃجان. ڪندو منهنجو مولا ڪندو منهنجو الله پاڪ تنهنجا ٻيڙا پار ٿي ويندا. هاڻي ٻيا ڪن مال ملڪيت جي ڌن دولت جي سخاوت تون اڳيان در فقير جي قربان ڪري ڇڏ. اي فقير ڀڄ ڀڄ منهنجو مڙس ٿو اچي ڀڄ ڀڄ ڏس ته ڏسي نه وٺي توکي به ماريندو مون کي به ماريندو وڃ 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 وڃ. هي تنهنجو مڙس به آهي ڇا؟ پوء اڳ ۾ ڇو نه ٻڌائي مائي؟ اي منهنجا مولا هي ڪهڙو فقير سان ڪلياڻ ٿيو؟ واهه بچا منهنجا مولا.